ڀائي اڄڪلهه اوگرايون ڏاڍيون ٿيون اچن مٿان کان وري گيس به ڏاڍو ٿي ويو آ ته ٽٽ ڏيڻو آ پر ڏيان ڪيئن خبر نٿي پئي. ڀائي ڏس ٽٽ ته روڪبو ڪانهي ڪڏهن به قدرتي شيء آ ان کي روڪبو ٿوري آ اڳيان پٺيان آجو ٻاجو سڀ ڏسڻو. ڪوئي نه هجي ته ڏي ڌماڪو زور سان. مان لسٽ لکي رکي آ اهو مونکي ميڪ اپ جو سامان کپي. ڪيڏي ٽائيم کان انتظار ٿي ڪيان لاڪ ڊائون کلڻ جو. الله الله مري ويم هيڏي ٽائيم کان ڌنڌو بند لڳو پيو آ هن کي ميڪ اپن جا سامان کپن. اري ڊارلنگ تون ائين ئي مست ٿي لڳي پئي ميڪ اپ جو سامان ڇا ڪندينء تون. الله سچ ۾. ويهين روپئي جي گولڊ فليڪ اٿئي وٺڻي هجئي ته وٺ. هيڏي مهنگي رڙيون نه ڪر. تو جهڙن ڀڙون کي مان ڏاڍو چڱيء طرح سڃاڻيندو آهيان. مون کان ويهين روپئي ۾ وٺندين ۽ ٻاهر وڃي پنجويهين روپئي ۾ وڪڻيندين ته مان به ته ڪمائيندم نه تو مان ڀڙوا. اري يار ڇا ٻڌايانء سڄي رات ننڊ نه ڪئي آ. فلائيٽ چالو ٿيڻ جي خوشي ايڏي آ ڇا ٻڌايان توکي مان. اسان ڪنداسين پارٽي. گهر وڃي ڪري ته مزو ڪنداسين، نچنداسين، ٽپنداسين، کائينداسين، پيئنداسين، پارٽي پارٽي پارٽي. توهان الائي ڇو ٻڌو ئي نٿا نه ڪجهه به. مان ته چئي چئي ٿڪجي پيم توهان کي. هوڏي آمريڪا کي پٽي پٽي رنڙو ڪري ڇڏيائين ته اسان وري ڪهڙي کيت جي مولي آهيون. اسان خود ڌيان ڏينداسين ته ئي بچي سگهنداسين. اري در کول جلدي. هل فلائيٽون چالو ٿي ويون اي ٽي ايم ڪارڊ ڪٿي آ ٽڪيٽون ڪڍايان. اري ٻڌ ته سهي هاڻي سون ڏاڍو سستو ٿي ويو نه ته مان چيو خريدي ٿي رکان سڀ پئسا خالي ٿي ويا آهن بينڪ ۾ روپيو به نه بچيو آ هاڻي. الله الله رنڙي هيڏا پئسا خالي ڪري ڇڏي. ڀائي ڪورونا وائرس ۾ دنيا انترڪش مان ڪيئن ٿي لڳي ڏسي ٻڌاء نه. ها اهو ئي ڏسڻ آيو آهيان مان هتي ڏسان ٿو. الله الله سڄي دنيا ڳاڙهي ٿي لڳي پئي ڪوئي ديش نه بچيو آ سڄي ڳاڙهي لڳي پئي آ دنيا. سڀ تيار ٿي وڃو مرڻ لاء. پارٽي ڪيو ۽ خوشيء سان مرو. ڀائي فلائيٽون چالو ٿي ويون پر جھاز جو مينٽيننس ڪرائڻ ڀلجي ويا هياسي اسان ته جھاز ڪري ويو تو تيار ٿي وڃو.